کݙے اڳوں تے نکل ڳئے نا؟ کݙے ڳئے نا؟ ککڑی دے نال نر ہی گھنوں نہ گھنوں۔ ہاں، ہاں، او دوویں پیا۔ سارا چھپی جو تھی۔ اچھا۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ ڈر نہ، ٹھیک ہے۔ ہاں؟ نقلی نہیں، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، غلط نہیں۔ چاچا، میݙا کم ہے، توں کیوں پیا مونجھا تھیندیں؟ بے فکر تھی ونڄ۔ ماں دا ݙوہیں رول ڳئے، نکلن کݙاہیں۔ ہاں، ہاں۔ اے ودن۔ کیا آہدن بھائی؟ 80 لاوے تو او ٻیا گھن۔ ہیں؟ ہاں، اساں اتھے ہی کھڑوں۔ غیرت ہے تے پلاؤ، نہ تے حاجی میں تہاݙی جند کوں پٹیسوں۔ ہیکوں آکھ وٹے تے نہیں ماری کھڑا۔ تساں ڄلو حاجی، میں پچھوں تہاݙے ٹردے نوں۔ اساں پاݨی لسی دے جگ ایویں بھر دے، پیسے گھن۔ پیسے گھن۔ شوکت، جی ہاں۔ نہیں ڄلدے پیو؟ جی ہاں۔ اساں تہاݙے نال ڄلدوں۔ موٹر سائیکل کوئی سٹینڈ تے کھڑا بابا۔ نہیں کھڑا، نہیں آکھیا کسے نا، رش ڄاݨدا نہ ہی ڳالھ۔ کیویں چھکی رہسو؟ اچھا، ونڄو، اساں کھڑے ہی تھئیوں۔ سائیکل تے کھڑا ہو تے تھی آؤ۔ نہ، نہ، کھڑا رہ۔ سر، ہک نر ہووے۔ موٹر سائیکل کتھے میں اڑاواں؟ کش نہ، کتھاں اڑنا؟ کتھاں اڑنا؟ 10، 20 روپے۔ ونڄ گاڑی کھڑی ہو۔ شوکت، شوکت۔ سارا کم ریکارڈنگ کرنا۔ ابا ولا پرچی کی ݙیو، جلدی ولو۔